Dans les établissements carcéraux. C'est ce que révèle aujourd'hui le département des services correctionnels. La population carcérale aurait augmenté de plus de 11% en 3 ans. L'Afrique du Sud est l'un des pays les plus violents au monde. Plus de 82 meurtres et 140 plaintes de viol par jour, selon les statistiques du gouvernement. Et pour finir, un mot de sport, médaille de bronze pour la Marocaine Fitra Ben Salem au championnat d'Europe senior judo dans la catégorie Vous aviez tout à l'heure cité le nom de Joseph Tessel, jeune femme juive d'école, votre grand-mère, arrière-grand-mère. On va écouter sa voix dans une chanson. Ce sentiment en rajoutant l'histoire. اختتمت أعمال والاجتماعات السنوية لصندوق النقد الدولي والبنك الدولي بعد تنظيم أثار إعجاب صناع القرار المالي والاقتصادي العالمي ومختلف المشاركين في هذه الفعاليات. ومن المشاركين في هذه الاجتماعات يسعدنا أن نرحب بمعالي الدكتور محمد الجاسر رئيس مجموعة البنك الإسلامي للتنمية. معالي الدكتور محمد الجاسر، مرحبا بكم في المغرب وشكرا لكم على قبول الدعوة. شكرا جزيلا على الإخوة والفرصة معكي سينارشيف دو 16 ديسمبر 1959 سي لا فوا دو ليكريفان دكتور باروداور جوزيف تيسل كو فيسيتي توت الور كو لي ديراج كو تيسل سي غران ترافيرسا كو بورا ايكوتي سور فرانس كولتور اي كيسيون جا رومان دو بيت دو ليفر اي جولي بيريسي اسكو سي تون فيغور او دولا دو سيت فوغ بيا اي لونك كابا دو توت بريم انفانس افيك فوتر اريفو فرانس فوتر فوتر Donc c'est un peu un modèle quoi. Après c'est aussi le rapport aux femmes, on va dire que c'est son côté héroïque, un métier viril, et le rapport aux femmes est un peu daté. On entendait aussi dans cette archive l'idée que le besoin d'écrire puisse correspondre au besoin de l'agriculteur de retourner la terre. Est-ce que vous savez, vous, aujourd'hui, après tant de romans, tant de textes, tant de scénarii, à quoi correspond ce besoin d'écrire et où est-ce qu'il
aussi fort et c'était presque naturel finalement pour prendre la métaphore de Kessel que celui qui a besoin de retourner la tête. Ouais, je pense que c'est une bonne image, mais ouais, moi j'ai commencé à écrire adolescent, ils ont été virés du public et du privé, j'ai fini parce que j'avais été par correspondance avec le CNED là, parce qu'ils essaient toutes mes journées en fait, mes cours très raffinés. C'est ce que j'allais dire, ça me laissait toutes les journées, ça veut dire que vous n'aviez pas beaucoup étudié. Non, c'était 8h le matin, mon réveillon, et tout l'après-midi, tous les après-midi, mais en fait avec la même passion, après à 20 ans, j'ai déjà décidé d'être écrivain, mais j'ai pas plombé, plutôt l'envie d'écrire que le besoin d'écrire. Ouais, moi je suis là, c'est l'envie qui me chante. Besoin, il y a un côté qui sera un peu, je sais pas, il y a un peu de patron, l'envie c'est plus gay comme on dit, et même si c'est le sujet que j'aborde sur Internet, c'est mon quotidien, mais c'est comme des... Comme Nadal avant de servir, il y a toujours les mêmes outils qui sont tout à fait. Mais en fait, ça te permet de concentrer cette routine, en fait, de faire une tournée dans la vie par ailleurs. Et cette routine d'écriture, elle est, je l'adore, en fait. Et quand j'écris pas, souvent, en fait, c'est juste ces essais de parce que quand on écrit des histoires, c'est long, il ne faut pas qu'il y ait des problèmes. Comme vous dites, le cinéma, c'est la manière d'écrire comme si vous étiez en train de faire du montage déjà avant. Oui, parce que je vois les images, en fait. تحرص على التنمية التي تفيد المواطنين في الدولة الإسلامية وكل المواطنين المسلمين وغير المسلمين كلهم بالنسبة لنا يعني يمثلون الإنسانية ولذلك لكن صح من وجهة نظر إسلامية والحمد لله أنها وجهة نظر يعني تحب الخير للجميع وليس فقط لأهلها. وفي هذا السياق دكتورة الجاسر أود أن أسألكم يعني بالنسبة لتمويلات مؤسسة البنك الإسلامي للتنمية وتوجهها نحو يعني أنشطة مندمجة كتطوير الدعم وتعبئة الموارد وغير ذلك، هل يركز البنك على مشاريع ذات يعني طابع معين في مختلف دول الأعضاء؟ إن شاء الله البنك الإسلامي يحرص على أهم مقومات التنمية تكون ممولة للبنك الإسلامي. مثلا البنية التحتية الأساسية البسيطة اللي هي تخدم أعداد كبيرة من السكان، يعني لدينا مثلا مولنا هنا في المغرب مثلا القطار يربط طنجة بكازابلانكا، عندنا ميناء الجرف الأصفر، هذا أيضا احنا داخلين في تمويل، ولدينا مشاريع كثيرة ذات صبغة تنموية لكنها فائدتها طويلة المدى، هذه نحرص عليها. ثم ننتقل أيضا للمشاريع تهم الإنسان في تنميته الذاتية، تعليم، مستشفيات الصحة، هذه أيضا نهتم فيها، لأنه الإنسان الذي يتمتع بصحة وتعليم هذا هو الإنسان الذي سوف يبني مجتمعه ويبني بلده بشكل أفضل. فنحن في البنك الإسلامي للتنمية نتحرك كل هذه الأمور ونستخدم كل الآليات المتاحة لتحقيق العائد الأفضل من هذه التدخلات، لكن المهم فيها أننا نبدأ من حيث تنتهي الدولة، لا نأتي للدولة ونحبون نقول لهم أنتم لازم تعملوا كذا أو لازم تعملوا كذا، لا، إحنا ننظر إلى الخطة التي وضعتها الدولة ونجتمع معهم ونتفق على الأشياء التي لها أولوية لدى الدولة ونحن نرى أن العائد التنموي منها كبير فنتفق عليها ونضع لها جدولة ويبدأ التمويل ويبدأ البناء. فالتنمية هي ما لذلك يحتاج تمويل التجارة، ولدينا أيضا مؤسسات التأمين على الاستثمار والتأمين على الصادرات أيضا نشطة يعني وأعمالها كبيرة جدا في الأعمال. النشاط البنك الإسلامي للتنمية في المغرب جدا ممتاز ونطمح إن شاء الله من خلال التواجد هنا
أيضا، ومن هنا سوف أذهب إن شاء الله إلى الرباط وأقابل أيضا عدد من المسؤولين نناقش أيضا كيف نعمق هذا ونزيد إن شاء الله في المستقبل. نحن أكبر عضو مساهم في البنك الإسلامي للتنمية هي المملكة العربية السعودية، ودائما يعني هناك حث على الاهتمام بالعمل التنموي بالمغرب بين الدول الأخرى، لكن المغرب فيه أيضا اهتمام، والمملكة العربية السعودية أيضا كما هي قائدة في البنك الإسلامي للتنمية دائما تحثنا. نحن التكنوقراط زي ما يقولوا، نحن قائمون على إدارة هذه المؤسسة، نحرص على البعد والعمق التنموي في الدول العظمى وخاصة الدول الكبيرة ذات الثقل الاجتماعي والاقتصادي والسكاني والجيوستراتيجي. فالحمد لله يعني لا أعرف المغرب، زرتها مرة يمكن قبل 20 سنة، لكن بهرت المستوى التنموي الموجود في النصف مليار راح يكون. ففي هذا الوقت اللي الآن العالم يعاني من أزمة في الركود وفي التضخم وفي ارتفاع أسعار الفائدة وما إلى ذلك، نحن مستمرون بل نزيد تدخلاتنا وإقراضنا للدول الأعضاء، لأنه مهم جدا أن التقهقر الاقتصادي ما يأخذ نصيب الأكبر من وضع هذه الدول. طيب قبل أن أختم معك معالي الدكتور محمد الجاسر، في هذا السياق الدولي الذي نعيشه الموصول بالتغيرات يعني على كل المستويات من بين التغيرات المناخية، ويعني ما هي الرسالة التي تتوجهون بها من خلال هذه الاجتماعات ومن خلال أيضا موقعكم كرئيس مجموعة البنك الإسلامي للتنمية؟ والله حقيقة نحن في البنك الإسلامي للتنمية مهمومون بقضايا التنمية، مهمومون بأن مجتمعاتنا الإسلامية أنها يزيد النمو الاقتصادي فيها، تزيد فرص الوظائف للشباب والشابات في هذه المجتمعات، آفاق الحصول على أعمال جيدة قدرة بهم أيضا، لأنه ما يكون فقط ما عنده إلا وظيفة الحكومة ولا ما في عنده آفاق أخرى. يريد هذه الآفاق أن تتسم في مجتمعاتنا، لأنه الحكومة جزاء الله خير الحكومات تقوم بواجبها في كثير من المجالات، لكن بمجتمعاتنا من الناحية الاقتصادية أنا أتكلم، ولذلك البنك الإسلامي والبنوك المتعددة إن شاء الله أنها أيضا تقوم بدور مشابه، ولذلك مثل هذا التجمع تشمل مراكش للبنك الدولي وصندوق النقد الدولي كل المؤسسات المالية الدولية تحتها هذا البنك الإسلامي للتنمية، وهو لقائكم مع الدكتور محمد الجاسر رئيس مجموعة البنك الإسلامي للتنمية. شكرا جزيلا لكم على قبول الدعوة وعلى كل هذه التوضيحات القيمة. شكرا جزيلا نتسمع وأشكركم على هذه الفرصة، وأرجو من العلي القدير أن يحمي هذه البلاد وأهلها، وأن نرى فيها إن شاء الله كل ما يصير من التنمية الاقتصادية التي أهل هذه البلاد إن شاء الله قادرون عليها. شكرا جزيلا، وشكرا لكم أيضا مستمعينا على حسن الإصغاء والمتابعة. وصلنا إلى ختام هذا العدد من مغرب التنمية.
إلى اللقاء. ولا فارق من معايا ولا فارق من سابقني ولا فارق من اللي ورايا كان صاحب ولا عشرة كان أصلي ولا إشرة كان أولى ولا فلس كان
ربي يعطيني القوة، واد
سكانك ناس قويه